دادي اسلام عليڪم. حيرت مان اهو ڪو ڏجي ڳوٺ ڌومڪي روڊ ۾ بيٺو آ جتو جا ماڻهو چوندا رهبا اسان جون ناليون جتي هن اهو ٺيڪيدار صحيح نٿو ٺاهي. اچو پڇون پويو هڪڙا مزور لوڏن ٿا پيا منجهن ٽاڪ جو خدا جي ڌرائي تي ٿورو پڇوندا جو ٺاهي چڪر. دادي اچو ته ٺيڪيدار پڇون ته توهان هي ڪم ڪير ٿا ڪرايو ۽ ڳوٺ وارا ڇو ٿا توهان جي خلاف دانهون ڪن. ڪلهه پريس ڪلب ڪنڀ يادو به سائين جن جا هيا دوست جيڪي آيا اتي ڏاڍيون دانهون بانهون ڪيائين. سائين اسان جو سائين هي ٺيڪ ٿو ٺاهيو آ؟ جي سائين. اچا ڀلا ڏيو آواز هي ڳوٺ وارا چوندا آهن توهان ڪم ٿورو ائين ٿا ڪرايو ٻه نمبر. تون ته ڳالهه ٻڌ سين ڪٽو آ ٿورو واري آ گهڻي. اڇا پوء معنيٰ توهان سڌي ڳالهه چيو ٿا ٿيو ٿو آ ۽ وائي جيڪا آهي وائي اها وائي گهڻي آ. ها مزورن کي چئي نه ڏند ڪڍڻ هتي ڏاڙهي نه. مزورن کي 400 روپيا ڏاڙهي ڏيندا. 400 روپيا ڏاڙهي ٿا ڏيو مزور کي. چئي هاڻي مزور اهو ته توهان کي ڏيڻي آ. پتو پتو. ڀائو توهان جي ڏاڙهي گهڻي آ؟ اسان جي 300 روپيا منٺي اهڙو آ. سائين توهان جي منٺي ٻڌايو جلدي ڪا. ناظرين هيٺ هيٺ منهنجي 300 روپيا ڏاڙهي آ سائين توهان هن جي واقعي 300 روپيا ڏاڙهي آ. منهنجي 400 روپيا آهي. 400 روپيا آهي. سائين سائين 2 منٽ هي اهڙو ٺيڪيدار آ جيڪو غريبن جا پئسا ٿا کڻن نالين جا گهڻا پئسا آهن 86 ڪروڙ گهڻا ڏناسين 86 لک اڙي ڊيلي 86 ڪروڙ ها تو سائين توهان وڌ جا. نه اڌ ته ناهي اسان مزور ماڻهن جو ڪم ٿا ڪري ني. مزورن کي 400 روپيا ڏاڙهي ٿو ڏيان. ته توهان هي ڪم اهڙو ڇو ٿا ڪرايو ۽ ماڻهو توهان کي جي بيقاعده ڇو ٿا ڏين؟ شڪايت انهي ڪري ٿا ڏين جو سامان منهنجو چوريء ٿا کڻن نه جهليان ٿو ته به کڻي ٿا نين. سائين ٿورو ٿورو پرتي مون ڪري ڳالهايو پيسٽ ڪونه ڪندا هيا. نه ها سوپاري گهڻي کائيندا هيا. ها ڪنهن چيو؟ ٻڌو ناليون ٺهرائي ڇڏيون بس اها هڪڙي نالي لئي آ انهي کي سڀاڻي فرش ڪرائي اپني سيٽ پر اپنا هم جائين. اڇا ته يار اچو ته ٿورو مزورن کان پڇون ته توهان لاء ڪهڙو حشر آهي. ٻي بجي تج ۾ ٿا ويٺا لورين. خدا جي ڪا ٺاهي چئين جهاز ڪو لڳي نه ڪاتارو. هلو ناظرين اچو ته پڇون هنن مزورن سان ڪهڙو حشر آهي ۽ هنن جو گذر سفر هنن ٽن سون ۾ ٿئي ٿو يا نه. بس ڏاڍو ڏکيو ٿو ٿئي مڙئي بس پئسو اسان جي لاء ڪي ڏهاڙي ئي ڪانهي ڪا مڙئي ٻارن ٻچن بيمارين ۾ ۾ ٿا لڳن بس مڙئي الله سائين هلائي ٿو باقي منشي اسان کي معنيٰ توهان جو ساٿ چوندا ته توهان جي تاريخ وڌائين جا 300 رپيا ٺهي اٿو. اسان کي ساري سنڌ سرڪار کي اپيل آهي ته اسان جي 500 رپيا تاريخ ڪن اسان سڄو ڏينهن ٿا ڪم ڪيون اسان کي ويهڻ بيهڻ به حرام آهي ڪمينو ويٺو آهي بس سڄو ڏينهن مطلب. ناظرين توهان ڏٺو ٿا ته هي ايترا غريب بادي ٿي ويا آهن جو صفا وائي بادي ٿي ويا آهن هاڻي هنن کان پڇنداسين بابا سائين ٿورو ناظرين توهان هنن جا ويچار ٻڌا ته غريب انداز ڪيترو ويل آهي مان گذارش ڪندس وزير اعليٰ سنڌ جو سيد قائم علي توهان کي ته مهرباني ڪري مزدورن جي ڪا واهر ڪئي وڃي ۽ مزدورن جي مزدوري ڪا وڌائي وڃي ته هنن غريبن جو گذر سفر ٿئي ڪئميرا مين ارشو گوناڙي سان گڏ.